مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. پاولي، منهنجا نه بادام ختم ٿي ويا آهن. مڙسئين کي چئو ٻه ٽي وٺي آڻي ڏي نه. امان، تون ڳڻتي نه ڪر. اچي ته مان چوانس ٿي. هي ڪو لالو جو گهر ٿوري آهي جو پنج دفعا هڪڙي ڳالهه چئي اها به تنهنجي پوري نه ٿئي. پاولي، اڄ مان ڀلائي جو ڪم ڪريو، مون کي وڏو سڪون مليو آهي. پوء الله ايمان ڏنو ٿي ابي کي ختمي ڏيارائڻ جي لاء ڪجهه ڪيو. بابي کي ختمي ڏيارڻ جي لاء هي مال ڪونه وٺي آيو آهيان. پنهنجي پيٽ جي پوڄا ڪندس، پيٽ جي پوڄا. ياد اٿئي نه، بابو جڏهن انب گهرائيندو هو، مون کي هڪڙي ڦاڪڙي به ڪونه ڏيندو هو. چوسي چوسي هيئن ککڙي ڦٽي ڪندو هو، اهو ککڙيون کڻي مان پيو چوسيندو هوس. ملوڪا، مون کي اهو ٻڌاء ته هتي ڪوڙو آيو هو ڇا؟ آيو هو. مون هڪڙي تڙي ڏنيمانس، تتر وانگر اڏار ڪئي. ملوڪا، اهو تو تمام سٺو ڪيو. موالي ويچاري کي لٽيندا اهو قاتل ۽ ڪوڙو. موالي صاحب! زنده باد! موالي صاحب! زنده باد! موالي صاحب! زنده باد! موالي صاحب! زنده بس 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 گهڻيون ٽيڪرون نه ڏيو متان مان اڃا مٿيو ٿي وڃان. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.